نواصلوا. قلنا la question 6, une coupure C est l'ensemble des événements tels que si E appartient à C et E' précède localement E, alors E' appartient à C. Construire l'ensemble d'événements qui définissent C1. هنا عندي la coupure هذه. Les événements اللي يعرفوا لي C1 هذو هما اللي يجوا قبل الخط هذاك الأزرق. نسموه ثاني لو باسي نتاع لا كوبور. واش عندنا A X B Y T و R. واضح؟ مفهومة؟ مدام. الو مدام. نسمع فيك. عندي سؤال في اللي قبل برك تاع الكونكيرون هذوك. انتي درتي لنا لي كونكيرون اونتر دو بروسيسوس. درتي ما بين قوسين. اونتر دو ايفينمون ماشي بروسيسوس. اونتر دو ايفينمون. بصح نقدروا نديروا كيما في المثال هذاك عندنا ثلاثة. عندنا الأ والبي واللي تحته هذاك، ثم نقدروا نديروا مع بعضهم. A والبي. من مثال. كونكيرون A B والآر. A B et والآر. R في البي 3. ما لقيتش بيتر ار بي هي هذا كونكورون. ثم نقدروا نديروا مع بعضهم في قوس مثلا كونكورون اونتر او. هي لا كونكورونس تكون ما بين دو ايفينمون، يعني نقول A كونكورون مع B كونكورون مع R، بصح ماهوش شرط انه تكون A كونكورون مع R. يعني هنا ما نقدرش نابليك لا ترانزيتيفيتي. وعلاه؟ لانه مثلا تبع معايا كون جات اش هذيك ايفينمون ديميسيون، يعني تدي للتي، ما نقدرش بس نرجع للآلة. هم في ثلاثة مادام ممكن تكزيكيتها او ميم طون، سواء ممكن يكونوا كونكيرون. في الحالة نتاعنا هنا هي قادرة تكون كونكورون، لأنه على ديما نرجعوا هشام نابليكيو هذه لا غاية انه ما تكونش كاينه بريسيدونس كوزال ما بين لي زيفينمون برك. واضحه؟ لما نديروا ما بين زوج وخلاص. نديروا ما بين زوج. خلاص سي بون. نروحوا لا كيسيون بي. vérifier par causalité la cohérence de ces deux. justifie. هنا وقت نقول باللي عندي كوبور كوهيرونت في حالة ما إذا كان ما عنديش ان ميساج اللي يجيني من الفيتور. ماشي هو الفيتور، هو اللي وراه هذاك الخط نتاع كيما هنا عندي القوس هذا الأزرق اللي بعده هو فيتور، يعني بارتي دغوات هي فيتور، بارتي غوش هي لو باسي. كي نجي لسي ان واش عندي ا اكس بي ايكغيك تي ار، هذا قلنا لو باسي نتاع سي ان. لو فيتور هو جي يو اس في اش كا كيو. واضحه؟ لا كوبور تكون كوهيرونت اذا ما جانيش ان ميساج من الفيتور. نشرح اكثر. هنا قال لنا نديرو لا فيريفيكاسيون تاع لا كوهيرونس نتاع سي دو. اول حاجه نجي نحدد لو فيتور نتاع سي دو. واش عندي فيتور في سي دو؟ شكون يقول لي؟ في
V عندي فقط V اللي هي la partie droite نتاع C2. Le passé واش عندي هو كامل لو سيستم موان V يعني من A X G U هكا les événements نتاع لو سيستم كامل ناقص l'événement V اللي هي في الفيتور. دركا نجي نشوف هذه V هي événement d'émission ولا de réception. émission. Événement d'émission. Événement d'émission وشي l'événement Q. بصح Q وين جاية؟ جاية في le passé نتاع la coupure. الحالة هذه واش معناها؟ معناها جاني ان ميساج من لو فيتور. وحنا قلنا باغ كوزاليتي ديما ليميسيون تسبق لا ريسبسيون. يعني كيفاش تكون لا ريسبسيون راهي موجودة في لو باسي بينما ليميسيون موجودة في لو فيتور. ماهيش لوجيك صح ولا لا؟ في الحالة هذه نقول بلي ما عنديش une coupure cohérente. واضحة؟ لأنه لو ميساج ولا ليفينمون في ديميسيون جاتني من لو فيتور. يعني تكون ليميسيون في لو فيتور ولا ريسبسيون في لو باسي ما تكونش عندي coupure cohérente. Donc, pour vérifier la cohérence d'une coupure en utilisant la relation de causalité, il faut vérifier pour chaque événement de réception appartient à une coupure que son événement d'émission n'appartient pas au futur. On a l'événement Q, il y a موجودة في le passé, il y a événement de réception qui نشوف l'émission تاعها نلقاها في الفوتور. Donc, c'est deux non cohérente. C2 est non cohérente car la réception du message M4 appartient à C2 et à l'événement Q et à l'événement de réception, mais son émission événement V n'appartient pas à C2. يعني مش موجودة في le passé نتاع C2. On dit qu'on a un message qui vient du futur. واضحة؟ واضحة. نروح l'exercice 2. هنا عندنا un schéma, un système fait 3 processus, عندنا un ensemble d'événements. Construire les ensembles passés, futurs et concurrents de l'événement E de 3 en utilisant la relation de causalité. Le passé تاع E de 3 هو اللي جاي قبل هذا l'événement. قبلها واش عندي par causalité ولا par précédence causale. قبل E de 3 في نفس le processus نشوف الساعة في le même site عندي E de 2 معناها E de 2 موجودة في le passé. نزيد le passé نتاع E de 2 هو E de 1 معناها E de 1 هي le passé نتاع E de 3. ومن بعد عندي E de 2 هي événement de réception تاع شي تاع E11. احنا نعرفوا باللي l'émission قبل la réception معناها E11 راهي في le passé نتاع E de 2. مادام E de 2 راهي في le passé نتاع E de 3 معناها E11 موجودة في le passé نتاع E de 3. واضحة؟ مفهومة ولا لا؟ كي نقول passé E de 3 معناها عندي E de 2 E de 1 E11. وي واضح. نروح دركا للفيتور. لا نفس الشيء لو فيتور هما لي زيفينمون لي جو بعد ليفينمون اللي طلبها منا. لو فيتور نتاع او دو 3 واش عندي في لو ميم سيت ولا لو ميم بروسيسوس واش عندي او دو 4 او دو 4 من بعد عندي او 3 2
هي la réception تاع E2 3. La réception تكون بعد l'émission معناها E3 2 هي le futur نتاع E2 3. قلنا E3 2 E2 4 ومن بعد كي نروح ل B3 من E3 2 اش عندي E3 3 وعندي E3 4 هادو في لو فيتور نتاع E3 2 اللي هي ديجا في لو فيتور نتاع E2 3 معناها هما أيضا في الفيتور نتاع E2 3. واضحة؟ يبقاو لي دركا لي زيفينمون كونكورون بالنسبة ل E2 3 واش عندي هو لو سيستم. باه نلقى لي زيفينمون كونكورون هو لو سيستم معناها تو لي زيفينمون موان باسي بلوس فيتور يعني الشيء اللي بقالي يكونوا دي زيفينمون كونكورون. في الحالة نتاعنا عندنا E1 2 1 3 1 4 et 3 1. مفهوم؟ نواصل. Deuxième question, identifier les coupures cohérentes justifiées. نبدأ بالكوبور زاد كوهيرونت ولا لا؟ قلنا باش تكون لا كوبور كوهيرونت واش لازم يكون عندي الشرط اللي يتحقق واش هو؟ شكون يجاوبني؟ كوهيرون مدام. على ما عندناش ريسبسيون في الباسي وإيميسيون في الفيتور. لا باش تكون لا كوبور كوهيرونت ما لازمش يجيني ان ميساج من الفيتور بحيث انه يكون لو باسي نتاع لا ريسبسيون تاعو في لو باسي. نجي نتبع لي زيفينمون تاع زاد نهز مثلا E3 2 هي ايفينمون دو ريسبسيون. E2 3 هي ايفينمون ديميسيون لا ريسبسيون تاعها E3 2 في زوج موجودين في لو باسي يعني ما عنديش مشكل. E1 2 هي ريسبسيون نتاع E2 1 في زوج موجودين في لو باسي ما كانش مشكل يعني ما عنديش ان ايميسيون اللي جايه من الفيتور. دونك زاد هي كوبور كوهيرونت. نروح لإجراك cohérente ou non? Cohérente. Voilà. نفس ما عنديش un message جاي من الفيتور يعني ما عنديش émission في لو فيتور. نشوف لو باسي نتاع إجراك عندي زاد ولا إكس؟ زاد ولا إكس؟ زاد. إجراك أنا في إجراك زاد فتنا. إجراك. لو باسي نتاع إجراك عندنا E3 1 2 2 1 1 et 2 1. لو فيتور هما لي زيفينمون اللي بقاو. ما عنديش ان ايفينمون في الفيتور بحيث انه لا ريسبسيون تاعها موجوده في لو باسي. كوهيرونت. دونك كوهيرونت. نروح لاكس. اكس انكوهيرونت. انكوهيرونت فوالا. ما بين E 3 3 و E 2 4. لا عندي نجي نشوف لو فيتور نتاع اكس عندي E3 3 et E3 4. لو بروبليم انه E3 3 هي ايفينمون ديميسيون تاع ان ميساج اللي موجود في لو باسي اللي هو E2 4. l'événement E2 4 هي ايفينمون دو ريسبسيون موجوده في لو باسي. l'émission تاعها موجوده في لو فيتور.
donc x est non cohérente. هذا الشيء اللي حكيناه هنايا. Y et Z sont des coupures cohérentes car chaque événement de réception appartient à chaque coupure Y ou Z. Son émission appartient à la coupure elle-même. On n'a pas un message qui vient du futur. بينما X est une coupure non cohérente ou incohérente car l'événement de réception هي E de 4 appartient à X لأنها موجودة في le passé mais son émission E33 n'appartient pas à X لأنه جاية في الفيتشر. واضحة؟ إذا عندكم سؤال تفضلوا. واضحة la série la solution؟ نتوقفوا هنا إذا ما كانش سؤال. احتمال ممكن يكون السمانة الجاية كاين انتيرو. نقول السمانة الجاية معناها تبدأ من غدوة 27 نوفمبر. مفهومة؟ قادر يكون انتيرو قادر ما نديرش على حساب درك لا سيري ديكزارسيس جديدة وعلى حساب إذا كانت أصلا كاينة قراية ولا لا. نتوقفوا هنا إن شاء الله. بالتوفيق. السلام عليكم.